بل قسم ہوشیائن تعبیر کو پشرک فعلی عملی مرتوی وګوره دې مقام کې دا یو اصطلاحی لفظ دی ادا اصل کے ذکر دا عام دے مراد تے نہ خاص شرک فعلی عملی خو اصل کې دې ته وی چې اعمال د شرک سره کوي عام خبره ده اعمال د شرک ډیر شي دي سجدہ کوي غیر اللہ ته رکوع کوي غیر اللہ ته لیکن دې کې اصطلاح بلحاظ باندې د فعل مراد مطلق فعل و عمل نه بلکہ مراد دے تحریم و تحلیل ذکر مراد پرے سر شرک فی تحریمات و نذور دے چونکہ پرے کی لوے مقصد سر خوراک یو عمل خاص دے ذکر مسماشی رے پر شرک فعلی عملی سرا کنی مقصد بکی شرک فی تحریم و تحلیل ایت شرک فی تشریع ویلے کے در ادا بیا قرآن دو قسم سر ذکر گئی اول بطریقات تحریم لغیر اللہ لعباد اللہ دویم نظر لغیر اللہ بڑی کی دو بحث شول اول بحث دا تحریم لغیر اللہ سمانا عقیدہ و ساتھی دا تحریم دائش اللہ حلال کری قطعاً خوراکی دسکاک سیزو نہیں اللہ حلال کری لیکن یو سڑے پزان بانے حرام اگردی دوجی د یری د غیر اللہ نا دا تقرب دوجی پلان کی بابا نے یری گما ٹکر برا کی لالا شپی براوانے کٹ واڑی ورے یا دل پارے کی جاغت ز مقرب شم دل کی منگا تحریم لغیر اللہ نا دا مراد کو اگر چر تحریم لغیر اللہ نور مصداقات مشتا یو خدا نے چ اللہ یو شی حلال کړي ایو سوی زنمنم دا حرام یو شی اللہ تعالی حرام کړي او سوی زنمنم بلکې دا خو حلال دا کفر دی خو دې ته کفر جحودی وي دې ته انکار وي خالص دلتا انکار و عنان مقصد دے عقیدہ نے مقصد دے چانے خوف نہ کئی اور تحریم لغیر اللہ کے روس برازی چھپائے کہ بیاداہم داخل دی کل پیرانی پیری اور رہبانیت دوجنا یو شیب موریدان وانے حرام کی پزان وانے حرام کی چر چرگان نخرم غوخ نخرم بیا مستیگم بیا عبادت نشم کولے نکاح پزان مانے حرام کڑی پھر مرید تیلی چھتا باہا میں شپ لنگ کی گرزی کمیس بنا گا بعضی مریدان تو ایتا میں شوگت کمیس کے بگرزی اور پرتو بنا گوندے تسی کئی دی خان آغا شیب پہ حرام کڑی دیر مخ کے ابتدا کی زدے بڑا بیر تراتلم دلتے ہوتنو یا معاہد شاغوی خدش ترالی کنی شل کالا ما پرتوب نہ آغستے مشر سڑو ولی پیر سے برات ویلو چھے پرتوب بنا گوندے بسا حرام کرو دس ظالمان دی دغت تحریم نغیر اللہ وی شرک نو دارنگ بد تحریم نغیر اللہ رہے یو شے حلالی خو لیکن منصوبی یو بابا تا یو ولی تا یو بزرگ تا نو داغن یریگی نو داغن دا خوف دواجے دا اعتقاد دواجے پزان حرام گڑی قرآن کریم رد کڑے پا تحریم دا غیر اللہ پا دیر سورتون آیتونوں کے لگدی سورت کی سورہ بقرہ کے پائے کی بدوئے میں سکے راجی یا الناس کلوا مما فی الارض دارنگی صورت مائدہ کی ودا مسئلہ راجی آئی کہ خودیر پر تفصیل سر راجی ساقسام امدائی ذکر کری دل تمدائی تعریفات ذکر کری آباد تا تفسیر کی راجی انشاءاللہ صورت انعام کے ماں مسئلے ذکر دی صورت اعراف کے مختصر سورہ یونس کے مختصر
سورہ حج کے بم مختصر ذکر کی اور سورۃ النحل کے بم آیت تفصیل کی. قرآن کریم چھپائے رت کی یو خورت کی پسبیل خصوص خاص خاص صورتوں نے ذکر کری چپلان کے شے اللہ نہ دے غرض والے وہ لتفضا سکھائے او کلرت کی بسبیل د عموم خډرا ایتون کی ورکم تحریم لغیر اللہ شکڑی پر عقیدہ در حکم شرعی سرے دا بخالی نہیں یا عقیدہ دا نظر او سر مرگر کڑے دا او کنے دا مرگر کڑے کا عقیدہ دا نظر او سر ذکر کڑی ویلی شدا شے د فلان کی بابا من اختدا ادیو جنا پمون بانی ددے خوڑل حرام دا حکم قرآنوی ما جعل اللہ دا نلیلی شدا حلال دی تاسو لرا بلکہ آخو حرام دی او کدا سی شدا اختلاط نہیں کری دا نلیلی شدا دا فلان کی بابا نظر دے خو بس دا فلان کی بابا بند دے وہ نہیں دی ادا دا آغی چینہ دا دیوانو کی اخکار چکے دیوان نسکا پان چروڑی ٹکر بدت رسی خزر دا حکم دے تحلیل ورش آغستاد پر حلال دی روایت دی قرآن کل دی تشرک ہوئی کل حکم کی بنی شدہ افتراء اللہ پدی باب کے دو علماء اقوال دی دیر احادیث بڑے کی باب دا نفس تحریم کے بعض احادیث راغلی پائے اجمالی طور سر دی کہ رسول اللہ علیہ وسلم فرمایا زپی جن ماول چی تصیب چا کڑے رہے عمر ابن لحی خزائی کڑے رہے راوڑے و مکیتا بحیرہ و صاحبہ آگ حدیث کے رد پائے بانے چرا سڑے مالی جلے بجانم کے اور پسی کلمی راہ کلی کی کل میرا شرک طریقی دی کن بحیری صاحب وغیرہ سورہ مائدہ کی راضی علماء کے شاہ ولی اللہ پر حکم کرے شداد اقسام دا شرک نہ دے من اقسام شرک انہم یسیبون الصوائب مجموعۃ الفتاوی عبدالحی لکھنوی کے مشتاق اغم دلالت کی بڑے مسئلہ بانے ہوں لیکن دا مسئلہ دی دیر لگ ذکر کرے دا ددے مقابل کے بل بحث تے اغیر تا بحث و تحریم للہ ددہ مندہ مطلب نہیں چل اللہ او شے حرام کرے مطلقاً او ٹھیک دا حرام کرے میں حرام کروں ددہ باس دے بدے کی چل اللہ تعالیٰ یو شے حلال کری پا موقعاتو کے لیکن حرامی کی پیو خاص مکان کے یا پیو خاص حالت کے نو دا بمگا منو ہاں دا عقیدہ ساتر تحریم الہی اسنگ اللہ تعالیٰ ساروی عام حالاتو کے خار کول پا عام حالاتو کے حلال کرے لیکن پا احرام کے لیے غیر محل الصید وانتم حرم حالت دے احرام کے با خار نہ کوئے دغ صورت کی بیاوی اللہ دربان امتحان کے لا تقتل سید سید بن گئے سید البر ندیت تحریم الہی وئی داب حرام گنی اللہ بد عزت علیہ ثواب در کے بیزتی اللہ حرم بن کے لا تحلوا شعائر اللہ ولا الهدي ولا القلائد الاخری ندیت ہوئی تحریم الہی مشرکان لگے درے مقابلہ کی تحریم غیر اللہ جوڑ کر نہیں یہ دربار جو کڑی آگے تصویر منسوب کی اویلی سے درے فیدا پنگوان حرام دا ادا پنگوان حرام دی قدی کے ادوائے مسئلہ آگے توی نظر دا غیر اللہ ادا سر کے دا تحریم لغیر اللہ مقابل دا تحریم لغیر اللہ کے حلال شے پدان حرام کڑی اور پدی کی ریولے گی حرام شے زان نہ پارا حلال ہے تحریم لغیر اللہ نام تحلیل لغیر اللہ شے
نظر کی مطلب دار ہے نم والی دے او مال دے او فصل دے سارو یا عبادات و دورکات ہے روجہ د سشی د پارا د نم د غیر اللہ تقربا تقرب یہ اصل کے عبادت تا عقیدہ ساتھی شدہ مالک د نفع ضرر دے زدد و بندگی و تعظیم کم پر طریقہ کہ فلان کے ساروے د پر مانے نظر ہے منخترا دون پیسی دی یو لسمنا یاروی دا اکوی کم ما تفکی برکات راکی کوئی انکم نو مال تکلیف و مصیبت راکی نو دا نظر لغیر اللہ پا عقیدہ دا شرک بانے بنا ہے کہ چونکہ عقیدہ دا شرک ہے دا نظر پا طریقہ دا شرک بانے شرک پر ایک بعد خلق حیلہ کئی کہ من خدا شے منخت دا اللہ پنم کردہ وہ پلان کی بابا اغت بوزو چلتا کہ علال شی یا داغ فقیران لے ورکو داغ ملنگانو لے ورکو اغزیت بوتل خواہ حدیث کے معنی راضی حدیث مشکات کے مرازی یو سڑے راغ یا رسول اللہ ما نظر کرے زبو خان علالم پا بوانا زے کی بوانا یو زے ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا پتہ نو بوانے نے پیجن نو تپو سے کو آیا دادا سے زیرے کہ جاہلیت والو پدے کے دے وسن عبادت کا آگی نا بیا تپو سے کہ دا سے زیرے کہ جاہلیت والو پدے کے خپل یو اختر کا میلے د شرک لن آگی نا ویار کلی شنن زخیر دے کو ورشال تکی سمان آغا اصل کی او قصاب خانہ لیکن سڑے ہوئی سارو العالم پلان کے قصاب خانہ کی دامخ کی تپوسونے والے کو دلیل لے پرے کہ سڑی نظر دا اللہ پنو مانے کڑی کا وہ دیو زب ہے بابا لبوزم التب العالم اور داغا عرص لبے بوزم نداہم حرام لے ندارنگی کل دی دو کئی منگ دا نظر دا اللہ پنو مانے کڑے رہا وہ پلان کی بابا تے ثواب اور بخو نو پاغی بانی روح المانی رد کرے صورت حج کے اخو دلیلو سو زمانی سڑے دے خلق کوئی نہیں کر ولی آگوئی داغت دے تا شیطان اصل کی اوکیت کھول لے کدی سڑی دتو ہے شدان نظر غیر اللہ دا جدد اللہ پنمانے تاکڑے نو مسکنان طالبان لے اور ککن یا کدت ہوئے شدا پا ثواب خپل مور اپلار کیو بخا داغی تاثر دیر احسان نو دیتا دے نہیں تیار نہ بیا متا بدری رسی اور تکلیف تکر رہا رسی خود دلیل شدا سے پخلے ہوئی شدا نظر دا اللہ پنم دے نا نظر دا غیر اللہ ہے قرآن کریم چی پرے بانے رد کرے نداغی عنوانات دیشپگ اول عنوان دار شدا حرام انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ دما اہل قرآن کی سلور کرت راوڑے اور دلیل بھی تشریح انشاءاللہ تفسیر کی راجے دارنگ دویم عنوان دار شدیت عمل دا مشرکان ویلے دا مشرکانو کار دریم دیتے فسق کامل ویلے دے فسق کوئی دا اللہ دا حکم نے پورا وطل اب کفری گیا سلوم دیتے سوء حکم ویلے بد فیصلہ پینزم دار دیتے افتراء اللہ ویلی جب اللہ درو جوڑی پگم دیتے زور ویلی چی وجتنمو قول الزور شرکی نظری اللہ اذا صد دروغ دی جو کری ادا بروس دا ما وحل پر تفسیر کی بیا انشاءاللہ تفسیر سر راجی اب آئے گرڈیرو شکوننی چی چاپ کنن یو شک پیدا کرے چکورا کم شے نظر شید غیر اللہ پنو مانے ناغیوی دا
چې ذبح نه شي ساروی نه دا نور سيزونه چې دا نه حراميږي او یو حواله پیش کړي نما پائے په تفسیر کې خپ تفصیل سره رد کړي ځکه دا خلق دی چې بنورم مسائلو کې خو یو حدیث راځي دا حدیث کې داري دې کې دارا غوډه دا صحیح حدیث ته دا سند ټیک دی ونه دی او په دې مسله کې رسراړو سند په حدیث کې شته نه او دې طرف ته قران اړول بل خوا یو تاریخي واقعه پیش کی او باقی حلالي دا ډېر ظلم کوي چې دا سیده عقیده او د حلال او حرام په مسائلو کې دومره زیات کسل او فشل شروع کیا بل دے بحث دا نظر للہ دا مخ مقابل لے ارگر چې نظر یو عبادت ہو نسو کے عبادت دا غیر اللہ دا پارکی نسو کے اللہ لکی مومنان کنا نو نظر للہ شردا توحید دے اور پر ایک خاص دانش ویلی چھ عبادت مالی دے نا کلا نظر کڑی زبر دو رکعات تکم کلا نظر کڑی زبر وجنی سم نو کلے پا مال کے نظر کڑی کلے پا عبادات کی دوڑوں کی چلی گی قرآن کریم کے ذریعے دریون وانات دی یو خود ترغیب خبری ترغیب سو عمل دا صالحین و صالحات نیک خضر آغی ویلی ربین نظرت لکا ما فی بطنی لکا مخ کے ویلی یا اللہ ماستا دا پارا منختا کڑی دا دارنگی دویم عنوان سرے حکم اس سرے حکم دارے لا تحلو شاعر اللہ شاعر اللہ کے مدغے نزول الہی او تشار دری بیزتی بانے کہا ہے بلکہ ولیوفو نزولهم دعوی پورا کہا ہے نظر پورا کول لازمی دریم عنوان درے حکمت دے اللہ دا شاعر اللہ ولی مقرقری چھ تعلم تاسفوش ہے چھ اللہ عالم دے پا ما فی السماوات و ما فی الارض اللہ سر پا علم کی سوک شریک نشتر ہے دبل چاند نظر ولی منی دا غیر اللہ احادیث پر باب کے منگرہ جمع کری منع دا نظر دا غیر اللہ یو عام حدیث دے چھ لا وفعل نظر فی معصیت دا معصیت دے بل حدیث دا ابلن ببوانا دویم حدیث آمان ذکر کرے دے دارنگی حدیث دے زید ابن عمرو بن نفیل بخاریہ حدیث روڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوہ نور آغلی خود دے یو زیناس تو زید ابن عمرو بن نفیل ومسرناس تو عام واحد جاہلیت دے نو حدیث کی راجی قدم الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفرت فیہا لحم نبی صلی اللہ علیہ وسلم تے دسترخوان چاپیش کا دغوخو نو حدیث کی راجی دیولگی ناغی زید ابن عمرو بن نفیل تپیش کا دم انکارو کو آغا میں انکارو کو مندہ نخرو ولی دا تاسو بنون دا غیر اللہ بانی ذبح کوئے التا کہ بعض نسخوں کی اگرچہ مطبوع نسخے نشتے کرتا وہ کریشی چاپ آئے کی تحریف کری نا الفاظ یخیری چی قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفرتن الیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آغت دا دسترخوان پیش کر دا غخو دا غیر اللہ دا نظر آغوی زنخرم نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیش کر دا شرک شے دا حرام شے فقط دروغ عبارت تو ہے کہ چاہیے بخاری کی ہودا نشتا کہ یہ نسخہ کی راغی لیدہ بچہ تحریف کری اگر جیوے تائیلو نے کی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تدا پتنو چی دا نظر دا غیر اللہ دے وکن لے دے تا تائیلو نے ہوئی وہ عبارت نشتا نبیہ تائیلو نے ایسا ہے جاتے دا حدیث زید ابن عمرو بن نفیل تفصیلا ذکر کرے دارنگی ابن ابی شیبہ مصنف کے امام احمد دا کتاب الزہد دے خطیب دے دا کتاب دے کفایہ پائی کہ حدیث ذکر کرے چی جنت تا یو سڑے دمج دوج لارو بل سڑے وور تلر دمج دوج سنگ لار یو زے کی ملنگان ناستو زان لے یو دربار جو کرو نو پائی لارے وچ سوتلل نو تو ادرے گا
اور شاہ دے بابا لے سے قربانی اور کس شید پرمان حلال کا کہ حلال بے کا بے پری خود کس شاہ زبان کو لا بے وجب یا نیوتن دے لار بانے لڑ ملنگان پر آپاس شاہ شکرانہ اور کا بھائی ماں سر اس نشتا دی اور توئی ولو زبابن یو مشرو نشتا بنو مانے زمگ اصول بنا خراب ہے نا پاگل سڑے ہونا آغم مشرو نیوں اویل چدا نظر سے پلان کی بنو اللہ ادعا سڑے چکل مرشن بس وور تلاڑ بلیو معاہد پاک اللہ ربانے تا ملنگان اور پسرا پاس سے دو تیشاب تقرب کرے بابات اگوی ما کنتو لے اقرب لاحد من دون اللہ زم معاہد سن زدہ کارونا نکو اگو ملنگان ظالمان و مشرکان زردہ غریب سٹ واغی شہید کرنا دخل الجنت دا معمولی مسئلہ دا نظرون دا غیر اللہ و دا اللہ حدیث کی مرادی لعن اللہ من ذبح لغیر اللہ لغیر اللہ کے تمانا راضی ذبح کی دا ساروی دا غیر اللہ دا تقرب دا پارے کئی اگر چنمنا اللہ پہلی دا علماء و اقوال اور پر نظر دا غیر اللہ بانے رد کول دا پا حنفی فقہ کے لئے زیاد تھی لیکن مخیم آئے او درے علل ذکر کر اگر دروڑ علل چلے شامی فتاوی عزیزیہ مکتوبات ربانی فتح القدیر یہ تھوڑ دا ذکر کری دیدے پر منگا دیتا شرک فعلی اور شرک عملی وے چرد واصل کے پر شرک فی التحریم و تحلیل دے بسی یوبل شر آیت شرک فی البرکات وے اگر بجدہ اقساموں کے مان نشمیر لے ولی یو خوج دار چھے قرآن کریم کے پائے کے دا شرک لفظ نشتا دا نہیں لفظ پکی نشتا لیکن بیم پانواؤں دا شرک فی ربوبیت کے اصل کشمار ولی ذکر منشد دا پار دا شرکیات خاص کر دا شرک فعلی منشد دا تحلیل و تحریم چکیوں نظرانی شکرانی کی غیر اللہ خدا عقیدہ ساتھی چفلان کے ولی زمگ پا مال کے زمگ پا اولاد کے برکت چاہیے گا نتا زدہ فرمانے نظرانہ کو نو شرک فی البرکات عقیدہ اصل کے شرک فی ربوبیت عقیدہ دا لیکن شرک فعلی ددین پیدا کی ذکر آئے سرم رسو ذکر کرے نو پائے کہ اول دا برکت مانا چی بے رے کاف لغتن سلان سدے لکھے دے اہل لغت ہوئی بے رے کاف دلالت کی بثبوت و بلزوم مبرک البعیر و مبارک الابل وخان چی کمزے سملی نو سملی کنا کلک سملی خان ندائی پنغالے تا مبارک ہوئی کم ڈنڈو کی چیئے اوپر ڈیرے پکی بارش آئیں تا برکہ ہوئی برکت الماء آلوسی و امام راضی دوارو ذکر کری چی دا برکت اصل کی دو معنی دی بیر اکاف کل دلالت کی ببقا بقاو بصبات کلکوالے او کل دلالت کی پا کسرت دا منافع کسرت الاثار الفاضلہ منافع شیلگی و فیدی پا کڈیر راشی نو بلے کی اول بانی جکلا حمل کہیں نو اللہ در برکت نسبت ولی کی ذکر شی باقی دے ثابت دے ہمیشہ دے کن فنا پن راجی اور دے تمانا لازمی ہوئی بیا اکا پتوے مانے حمل کے نمانے دار چی ٹول خیرات اور ٹول منافع فوائد و کمالات چیزیں اللہ دا طرف ندی دغ طبیع مانا متعدی ہوئی ذکر تبارک لفظ دے پدی کی بعد مفسرین لازمی مانا کرے تبارک مانے تعالی لوے دے اللہ شان لوے دے ہمیشہ دا پار دے اباد پدی کی متعدی مانا کرے چی تبارک مانے
برکات ور کون کے دے اللہ تو داغت طرف نظر برکتوں من اللہ دا دلیل برے بانے کا برکت دا بقاشی کر صبات اللہ پر ہم خاص سے کہ فیدی پیدا کول شیل پیدا کون کے سوک دے اللہ اللہ خالق دا احیان دے نو دا رازم دے کر قرآن کریم کی مادہ دا برکت بیر کاف دو درش کرتے ذکر کرے دا دو طریقوں یو طریقہ دا نسبت اللہ علی بحیث الفاعلیت اللہ تے اسناد کی دا برکت ولی ذکر فاعل دا برکت اللہ علی ورکون کی اگر ہے فیدی اگر پیدا کی ورکی ایو طریقہ دا نسبت دا غیر اللہ تعالی لیکن بالظرفیت والمفعولیہ اگر ظرف گرزولے اللہ یا اللہ اگر مفعول دا برکت گرزولے سلور عنوانات وصيغه فعل دبائم مفعلا اقصد بارکا وکرتا غراغ بارکا بارکنا ندارنگ دویم عنوان صيغه فعل ماضی تفاعل نہ کرتا دارا غلے تبارکا یوز اللہ اسم سر ذکر شیر باقی اللہ تبارک اللہ ایوز ہوئی تبارک اسم ربک تبارک اللہ کے ادارش لفظ اللہ کی برکت دے اور تبارک اسموں کی جو ہے اے کہ دا اللہ پہ ہر نم کی برکت دے اے کہ تعمیم مراد دے ادریم عنوان ددیر بالکل تفصیلی اللہ تنسبت دے بطریقہ صدور و دخل لفتحنا علیہم برکات من السماء برکات علیک من اللہ دیگی دا عقیدہ خلے چھ برکات برے صرف دا اللہ کی طرف نہ بھئی اصل رمضان پر ایک اضافت اللہ ہے رحمت اللہ و برکاتہ دا اضافت الفاعل دے کہ چل اللہ فاعل دا برکت دے خدویم طریقہ چاہے تا نسبت ما سے اللہ تو ہوئی یول سجنا ذکر کری ما سے اللہ چل اللہ پائی کے برکات تشولی اللہ مبارک گرزولی یا غی محتاج دی پا برکت کے اللہ تا قرآن کریم تے مبارک ویل دی مبارک دل دسمانا دا من دا قرآن سبب دا برکات دنیاوی و اخرویہ ہو دا ما سو اللہ ہے خو مخلوق ننے گورے مخلوق ننے دا سکنوی شدا پا مخلوق کی منگ شمار کرنا ما سو اللہ منگ ویلی قرآن کریم تے مبارک ویلی پا سلور زینو کی اب پدی کی دنیا و آخرت فیدی دی دویم بیت اللہ تا مبارک ویلی بے بکتا مبارکن پائی کی ڈیرے فیدی دی لگ عبادت تو کینو ڈیر صاحب انبیاء تے مبارک ویلی دی بارکنا علیہ ولی برکت کی انبیاء اللہ تا محتاج دی جعلنی مبارکن نزول و منزل تے کنا مبارک ویلی رب انزلنی منزل مبارکن پکم منزل کی چی نزول کے اللہ نے غوار شدی کہ اللہ مالا برکات را کی خدای نے دین خوری کی گنہ دے تا برکت ہوئی عبود آسمان تے مبارک ویلی باران مان مبارکہ اللہ بکی فیدی خیلی یونی تے مبارک ویلی زیتون دکا ڈیری فیدی بکی تحیہ السلام علیکم تے مبارک ویلی تحیت من عند اللہ مبارکہ یوزمک تے مبارک ویلی دا موسیٰ علیہ السلام دا میقات زائے شپی تے مبارک ویلی دا لیلت القدر دا لیلت مبارکت ارزام مقدسی تے مبارک ویلی بزمکہ دا شام برکات دنیا میں پائے کشتہ نے میوہ فصلنو اور اخرویم پا کشتہ غرون تے مبارک ویلی
بارک فیہا زکپائے کہ ہم دیر فیدی قسمہ قسم بوٹی ونی گٹے ملغلرے گور دے ٹول ترتیب نمون تدا معلوم شوا چھ برکات دا اللہ دا طرف نہیں اللہ شریک بری باپ کی نشترے ذکر نفی دا شرک پکرا لا مخلوق برکات کے آغتا محتاج احادیث ہم نے باپ کی من ذکر کری کہ دلالت کی بڑی بانی چھ برکت من اللہ بخاری حدیث دے مشکات روڑی البرکت من اللہ و دعا کے منگوائی چھ اللہ مبارک علی محمد تو برکات ورکی دارنگی نورم دیر حدیث دی چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا اکڑا یو سڑی تا کل چھ آغا سرے روڑا اکڑا آغا دراغ یا رسول اللہ من تو دعا ہو کا کنا وی اللہ مبارک لہم فیما رزقتہم حدیث گنائی چھ کل سرے وعدو کی دعا اور توکے بارک اللہ لک بارک علیکما جمع بینکما بخیر اللہ نے بکی برکات واجی سوداؤ کی خضی سر نکاح کیا خادم والی وہ دیکھوئی یا اللہ دے کے برکات واجی اڈیر حدیث کی بڑی طریقہ پائٹولو کے نسبت دا برکت دے اللہ تا غنا غختل دی حدیث رائی اللہ مبارک لامتی فی بکورہا زما امت چھ سار وقتی کارون کی پائے کہ والا برکات واجی سار وقتی کہ سار مانزن بیا رستو کار سرے شروع کی ادکی گی نا دل بڑی کار کے اللہ برکات چی مخاعدت ہے سعودی زمان ملمشو بیا رستم دتما سرا نما دائی عادت مناسب اشارت تنہ بجی بزو اگر نزاغ سعودی نیما منزب سے ادکے گمنا سب پر حدیث عمل کم چا اللہ مبارک لامتی فی بکورے دا وقت شکار کے اللہ کی برکات چی دیدے کی بیا مسلم ذکر وا چی برکت مخلوق تا اضافت کے دی شی برکت فلان و برکت فلان نا منن نہیں وہ عقیدہ بدا ساتی شدا فلان کے دا برکت ظرف دے یا مفعول دے فائل نہ گورے ولی دلیل بری بانی حدیث سلمان چاہے ما تورات کی لسری برکت الطعامی طعام تے نسبت کرے دا برکت کر دا مطلب ہے کہ طعام برکت ورکی نہ برکت چ اللہ پا طعام کے چی دسو جنے چال وضو بعدہ چ لا سوین اور پسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم محکم لا سین ضرور سوین دانگ حدیث دجال کی راضی دا زمانہ کے زمکوا ٹول بوٹی رو باسی ورود دی برکت کے اللہ وہی چخبل برکات رو باسا برکات سے اللہ زمکہ کے اچولی حدیث بخاری کی رائی آیت دا تیمم راغ ہے اور دا ذکر چھ نبی صلی اللہ علیہ وسلم دا عائشہ رضی اللہ عنہا دا میل دا وجہ نہیں سار سے بسارا کے او بنوے اللہ نازل کچھ تیمم کہہ کر اس سے میں حضیر راغے ابھی وے لقد بارک اللہ للناس فیکم یا علی ابی بکر ما ہی بیاول برکتکم یہ روایت گئی دا ساسا ولنے برکت نے انت خلق استدلال کی برکتکم ویلی کنا وہ داغے بل روایت کی رائے چی بارک اللہ للناس فیکم اور ما انتم الا برکت لہم ناغے تنسبت الی الاضافت دا الی المفعول ہوئی دا جائز ہے چی دا فلان کی برکت دے عقیدہ بدا ساتھی یہ فلان کی بانے اللہ برکت راوسترے دائے دا وجنہ نور تے فیدہ اور کڑکا لیکن دیکھ یو مسئلہ دا دو اصول پکار انگلی کلی یو خو ابن قیم کتاب لکلے جواب الکافی لمن سال عن الدواء الشافی نہ پائے کہ اس مہم الفاظ راجمہ کڑی
رائنا کہ میں انشاءاللہ موایو او اذا به سړی نو چې انا متوکلون علی الله و علیه زما په الله او پتا توکل له انا فی حسب الله و حسبه او دا سی بنوی چې زما څوک نشته خو یو مې الله دی او مې ته دا سی بنوی چې دا شی د الله د طرف او استاد طرف نه دی نو دا سی بنوی چې هاذا من برکات الله او برکاتک دا د الله برکت او استاد برکت ته د سی بنوی ور سره بلکې سبوی دا د الله د طرف نه دی نو بیا استاد د طرف نه دی بیا دغه حدیث کې راځي نیو کو شرط داش برکات اللہ سر متصل برکات فلان نے ذکر کے وہ ہم راضی د شرک دویم مسئلہ چې په دعا کې توسل به برکت فلان شتا ہو کنه دای لپاره دعا وجې نشتا یو وجه چې دعا عبادت ده شرع قیل تحاویہ کې لکی مبنا د عبادت او په دعا کې په نقل له او په اتباع ده په اختراع او په اتباع نه نہ پہ ابتدا نے دعا بہتر عبادت تے نے عبادت کی بے سنتوں پہ اتباع پسندی اگر الفاظ بنے چد زان نے جوڑ شی چرد بیو حدیث کی مرفوع حدیث موقوف کی دانشتہ چاہیے ویلی جی اللہ دفلان کی ببرکت زمانہ کارو کی ادویم ہو جا پدی کیا غدا کہ تو ہے برکت دفلان کی نو کفلان کې ته د برکت د پاره فاعل غنی او که مفعول غنی که فاعل غنی نو شرک راځي اګه مفعول غنی نو عمل محمل له د فلان کې په برکت باندې چې برکت الله غل اور کړي تا غزان د پاره وسیله کې راخو به فائدې کار نو ځکه دې ته بیا مهم لفظ وای نو باب د وسایلو کې دا نه صحیح مجزي